بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. الحمد لله وحده والصلاة والسلام على رسوله محمد وآله وأصحابه أجمعين. أما بعد. قەدىرلىك قېرىنداشلىرىم، فىترەت تىۋىنىڭ ئىستۇدىيىسىدىن ئابدۇلئەزىز بەشتوغراق قېرىندىشىڭلارنىڭ ھەممىڭلارگە ئاللاھنىڭكى جەننەت سالامى بولغان ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھ دېگەن سالام بىلەن بىرلىكتە، قۇرئان نۇرى ئاستىدا، قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن سۆھبەت، مۇنازىرە دېگەن مۇنۇ كىتابتىن كەلگەن يېرىمىزدىن باشلايمىز. ئالدىنقى 14-سان پروگراممىمىزدا 19-ماۋزۇ بولغان ئىستىدراج، ئۇنىڭدىن كېيىن مەخپىي ئىلىملەر، يەنى ئىلمى لەدۇن، ئۇنىڭدىن كېيىن بولسا مەزمۇنلارنى تۈگىتىپ، يەنى ئىككى مەزمۇننى بىرلىكتە ئۆگەنگەن بولدۇق، قەدىرلىك قېرىنداشلار. ئەمدى بۈگۈن 15-سان پروگراممىمىزدا 21-ماۋزۇ بولغان كەشىف، يەنى پەردىلەرنىڭ ئېچىلىشى دېگەن تېما بىلەن 22-تېما فاراسەت دېگەن تېمىلارنى بىرلىكتە ئۆگىنىمىز. ئىنشائاللا، ئۆمرىمىز يار بەرسە، يەنە 16-پروگرامدا كۆرۈشىمىز، قەدىرلىك قېرىنداشلار. يەنە بۇ كىتاب سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن 2012-يىلى نەشر قىلىنىپتىكەن، ئۇيغۇرچىغا تەرجىمە قىلىنىپ، ئىستانبۇلدا. بۇنىڭكى ئەسلى تۈركچىسى قولامدىكى مۇنۇ كىتاب، يەنى پروفېسسور دوكتور ئابدۇلئەزىز بايىندىرنىڭكى سۇلايمانىيە ۋەقپى نەشرىياتى تەرىپىدىن نەشر قىلغان قۇرئان ئىشىغىندا تەرىقەتچىلىككە باقىش دېگەن كىتابكەن، قەدىرلىك قېرىنداشلار. ئۇندىن باشقا يەنە بىزنى ساقلاۋاتقان باشقا قۇرئان نۇرى ئاستىدا ۋەسىلىچىلىك ۋە شىرك دېگەن مۇنۇ كىتابمۇ بار، قەدىرلىك قېرىنداشلار. باشقا كىتابلارمۇ ئىنشائاللا سىلەرنىڭكى ھۇزۇرۇڭلارغا سۇنۇلىدۇ. ئۇنداق بولسا، 15-سان پروگراممىمىزدا 21-ماۋزۇ بولغان كەشىف، يەنى پەردىلەرنىڭ ئېچىلىشى دېگەن مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلىشىپ ئۆتىمەن. بۇ كىتابكى مەنسۇپ بولغان سوپى ئىشانلار بىلەن بولغان ئېلىپ بېرىلغان مۇنازىرىلەر بولغاچقا، دىيالوگ شەكلىدە بولىدۇ. ئۇنداق بولسا، ئورتىدا بولۇپ ئۆتكەن مۇنازىرىلەرگە قۇلاق بېرەيلى. مۇرىت دەپتۇكى، كەشىپ توغرۇلۇق. ئىلھام ۋە كەشىپ يولى بىلەن قولغا كەلتۈرۈلگەن بىر ھەقىقەت ئىلمى بار. بۇ ئىلمى لەدۇندۇر. بۇ پىكرىي، زېھنىي ۋە چۈشەنچە تېرمىنلىرى بىلەن قولغا كەلتۈرۈلگەن ئىلىم ئەمەس، بەلكى ئاللاھ تەرىپىدىن بېرىلىدىغان ئىلىمدۇر، دەپتۇ. ئۇستاز بايىندىر، ئايەتتە ئۇنىڭغا ئۆز تەرىپىمىزدىن بىر ئىلىم ئۆگەتكەن ئىدۇق. 18-سۈرە كەھفنىڭكى 65-ئايىتىدە ئۇنىڭغا ئۆز تەرىپىمىزدىن بىر ئىلىم ئۆگەتكەن ئىدۇق دېيىلىدۇ. بۇ يەردە ئۆگىتىشتىن سۆز قىلىنىدۇ. ھالبۇكى، ئىلھام ۋە كەشىپ بىر ئىلىم ئۆگىنىش يولى ئەمەس، دەپتۇ. مۇرىت دەپتۇكى، كەشىف لۇغەتتە پەردىنىڭ ئېچىلىشى دېمەكتۇر. تەسەۋۋۇپ ئىستىلاھىدا كەشىپ پەردىلەرنىڭ ئارقىسىدا يوشۇرۇنغان مەنالارغا ۋە ھادىسىلەرگە، يوشۇرۇنغان ھەقىقەتلەرگە يېتىش دېگەن مەنادا ئىشلىتىلىدۇ، دەپتۇ. قۇرئاندا ئىنساننىڭ كۆزىدىن غەپلەت پەردىسى كۆتۈرۈلۈپ، بەسىرەت كۆزى بىلەن كائىناتقا قارىغىنىدا، بەزى ئىنتايىن ئىنچىكە سىرلاردىن ۋاقىپ بولالايدىغانلىقىغا ئىشارەت قىلىنىدۇ. ئاللاھ تائالا قاف سۈرىسىنىڭ، يەنى 50-سۈرىنىڭ 22-ئايىتىدە مۇنداق دەيدۇ: سەن بۇنىڭدىن غاپىل ئىدىڭ، ھازىر بىز سېنىڭ پەردەڭنى ئېچىۋەتتۇق. شۇنىڭ ئۈچۈن بۈگۈن كۆزۈڭ بەك ئۆتكۈردۇر. بۇ ئايەتنىڭ مەنىسى، قەدىرلىك قېرىنداشلار، سەن ھازىرغىچە غەپلەتتە ئىدىڭ. بىز غەپلەت پەردەڭنى ئاچتۇق، بۇندىن ئېتىبارەن ئىلاھىي سىرلارنى كۆرەلەيدىغان بەسىرەتكە ئىگىسەن، دېگەنلىك بولىدۇ. ئۇستاز بايىندىر بۇنىڭغا مۇنداق دەپتۇ: بۇ ئايەتنىڭ سىز ئىپادىلىگەن مەنا بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوقتۇر. ئەگەر ئايەتنىڭ باش ۋە ئاخىرى ئوقۇلىدىغان بولسا، بۇنىڭ پەقەت ئاخىرەت بىلەنلا مۇناسىۋەتلىك ئىكەنلىكى ئېنىق بىلىنىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ، يەنى قاف سۈرىسىنىڭكى 50-سۈرىنىڭ 20-ئايىتىدىن 26-ئايىتىگىچە بولغان مەزمۇندا مۇنداق دېيىلىپتۇ. سۈر چېلىنىدۇ، مانا بۇ كېلىشى ۋەدە قىلىنغان كۈندۇر. ئۇ كۈنى ھەر ئىنسان يېنىدا بىر ھەيدىگۈچى ۋە بىر گۇۋاھچى بولغان ھالدا كېلىدۇ. ئۇنىڭغا، سەن بۇنىڭدىن غاپىل ئىدىڭ، ھازىر بىز سېنىڭ پەردەڭنى ئېچىۋەتتۇق، شۇنىڭ ئۈچۈن بۈگۈن كۆزۈڭ بەك ئۆتكۈردۇر، دېيىلىدۇ. ئۇنىڭ يېنىدىكى ھەمراھى، مانا بۇ مېنىڭ يېنىمدىكى تەييار، دەيدۇ. ئىككى پەرىشتىگە مۇنداق دېيىلىدۇ، ھەقىقەتكە قارشى چىققۇچى ھەر بىر كاپىرنى جەھەننەمگە تاشلاڭلار. ياخشىلىققا توسالغۇ بولغۇچى، ھەددىدىن ئاشقۇچى ۋە شەك كەلتۈرگۈچىنى، يەنى ئاللاھقا باشقا بىر ئىلاھنى شېرىك قىلغۇچى كىشىنى، ئۇنى قاتتىق ئازابنىڭ ئىچىگە تاشلاڭلار. قاف سۈرىسى 50-سۈرىدىكى 20-ئايەتتىن 26-ئايەتكىچە بولغان تەرجىمە يۇقىرىدىكىدەك، قەدىرلىك قېرىنداشلار. قاراڭ، بۇ ئايەتنىڭ سىز ئېيتقان مەنا بىلەن ھېچقانداق مۇناسىۋىتى يوقتۇر. بۇ ئايەت پۈتۈنلەي ئاخىرەت بىلەن مۇناسىۋەتلىكتۇر. ئوتتۇرىدا ناھايىتى روشەن ئايەت ۋە ھەدىسلەر تۇرۇقلۇق، ئۇلارغا كۆز يۇمىسىز. مەسىلەن، مەسىلە بىلەن مۇناسىۋىتى بولمىغان ئايەتلەردىن ھۆكۈم چىقىرىشقا ئۇرۇنۇۋاتىسىز، دەپتۇ. قەدىرلىك قېرىنداشلار، بىرسى سىلىگە ئەكېلىپ ئايەتنىڭ ئوتتۇرىسىدىن بىر نەرسە ئۈزۈپلا، قارىمامسەن، ما ئايەتتە مانداق دەپتۇ دېگەن ۋاقتىدا، ئۇنتۇماڭلاركى، ئاشۇ ئايەتنىڭ ئالدى ۋە كەينىنى بىر ئوقۇپ باقساق بىرلىكتە دېيىشنى ھەرگىز ئۇنتۇپ قالماڭلار، قەدىرلىك قېرىنداشلار. بۇ قۇرئان ئوقۇشتىكى ناھايىتى مۇھىم بىر ئۇسۇل، جېنىم دوستلىرىم. 22-مەزمۇن، تېما فاراسەت. مۇرت دەپتۇكى، يۇقىرىدا بىر ھەدىسى قۇدسى ئۆتكەن ئىدى. ئۇنى نېمىشقا تاشلاپ ئۆتۈپ كەتتىڭ؟ ئاللا تائالا مۇنداق دەيدۇ، ئۇ ئابىد ۋە زاھىد بەندەمنى ياخشى كۆرگىنىمدە، ئۇنىڭ كۆرىدىغان كۆزى، ئىشلىتىدىغان قۇلىقى، سۆزلەيدىغان تىلى، تۇتىدىغان قولى، ماڭىدىغان پۇتى بولىمەن. ئۇ مەن بىلەن كۆرىدۇ، مەن بىلەن ئىشىتىدۇ، مەن بىلەن سۆزلەيدۇ، مەن بىلەن تۇتىدۇ، مەن بىلەن يۈرىدۇ. يەنە شۇنداق كىشىلەر باركى، ئۇ ھېچكىم پەرق ئېتەلمىگەن نەرسىلەرنى پەرق ئېتىدۇ. كىشىنىڭ ئەقلىدىن ۋە ئىچىدىن نېمىلەرنىڭ ئۆتكەنلىكىنى توغرىغا يېقىن شەكىلدە بىلەلەيدۇ. خوش، بۇ نېمە؟ دەپ سوراپتۇ. ئۇستاز بايىندىر، بۇ پاراسەتتۇر. پاراسەت ئىنچىكىلىكلەرگە ۋە تەپسىلاتلارغا ئاساسەن پىكىر يۈرگۈزۈش، تەخمىن قىلىش ۋە ئويلىنىش بىلەن توغرىنى تېپىش دېمەكتۇر. مۇھەممەد ئەلەيھىسسالام، مۇئمىننىڭ پاراسىتىدىن ساقلىنىڭلار، چۈنكى ئۇ ئاللاھنىڭ نۇرى بىلەن قارايدۇ، دېگەن. بۇ ھەدىسنى مۇنۇ ئايەتلەر بىلەن بىرلىكتە چۈشەنگىنىمىزدە، مەسىلە تېخىمۇ ئايدىڭلىشىدۇ. ئاللاھ تائالا ئەنفال سۈرىسى، يەنى 8-سۈرىنىڭ 29-ئايىتىدە مۇنداق دەيدۇ. تەرجىمىسىنى ئوقۇيمەن. ئى مۆمىنلەر! ئەگەر ئاللاھتىن قورقساڭلار، ئاللاھ سىلەرگە توغرىنى خاتادىن ئايرىيدىغان بىر قابىلىيەت بېرىدۇ. گۇناھىڭلارنى كەچۈرىدۇ، سىلەرگە مەغپىرەت قىلىدۇ. ئاللاھ كاتتا پەزىل ئىگىسىدۇر. قەدىرلىك قېرىنداشلار، ئۇندىن باشقا يەنە بىر ئايەت، سۈرە ھەدىد 57-سۈرىنىڭ 28-ئايىتىدىمۇ مەزمۇندا مۇنداق دەپتۇ: ئى مۆمىنلەر! ئاللاھتىن قورقۇڭلار، ئاللاھنىڭ ئەلچىسىگە ئىمان كەلتۈرۈڭلار. شۇنداق قىلساڭلار، ئاللاھ سىلەرگە رەھمىتىدىن ئىككى ھەسسە بېرىدۇ. سىلەرگە يولۇڭلارنى يورۇتىدىغان بىر نۇر ئاتا قىلىدۇ. سىلەرگە مەغپىرەت قىلىدۇ. ئاللاھ مەغپىرەت قىلغۇچىدۇر، رەھىم قىلغۇچىدۇر. سىز زىكىر قىلغان ھەدىسى قۇدسىينىڭ ئەسلى مۇنداق. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ: مەن بەندەمنىڭ مەن ئۇنىڭغا پەرز قىلغان ئىبادەتلەرنى ئادا قىلىش ئارقىلىق ماڭا يېقىنلىشىشىنى بەك ياقتۇرىمەن. بەندەم نەپلى ئىبادەتلەر ئارقىلىق ماڭا يېقىنلىشىۋەرسە، ئۇنى ياخشى كۆرىمەن. مەن ئۇنى ياخشى كۆرگەن چاغدا ئۇنىڭ ئاڭلايدىغان قۇلىقى، كۆرىدىغان كۆزى، تۇتىدىغان قولى ۋە ماڭىدىغان پۇتى بولىمەن. ئەگەر ئۇ مەندىن بىر نەرسە تىلىسە، تىلىگىنىنى چوقۇم بېرىمەن. ئەگەر ئۇ مېنىڭدىن پاناھ تىلىسە، ئۇنىڭغا چوقۇم پاناھ بولىمەن. قەدىرلىك قېرىنداشلار، بۇ 110-ئىزاھات باركەن. قۇرئاندا بولمىغان، لېكىن پەيغەمبەر ئەلەيھىسسالام ئاللاھ مۇنداق دەيدۇ دەپ بىلدۈرگەن سۆز ھەدىسى قۇدسىي دەپ ئاتىلىدۇ، دەپ قىستۇرما بېرىپتۇ، جېنىم دوستلىرىم. بۇ ھەدىسى قۇدسىي يۇقىرىدىكى ئايەتلەرگە مۇۋاپىقتۇر. ھەر مۆمىن بۇ سەۋىيەگە يېتەلەيدۇ. بۇ سەۋىيەگە يەتكەن كىشىنىڭ پاراسىتى ئارتىدۇ. لېكىن ھېچكىم ئاللاھقا ئەلچىسىدىنمۇ بەكرەك يېقىنلىشالمايدۇ. قۇرئاندا ئەلچىلەرنىڭ غەيىبنى بىلمەيدىغانلىقى ئېنىق بىلدۈرۈلگەن. ئۇلاردا ئىلمى لەدۇن ياكى ئىلمى باتىن دېيىلىدىغان نەرسىنىڭ يوقلۇقىنى بۇندىن بۇرۇن كۆرگەن ئىدۇق. ئاللاھنىڭ ئەمىر ۋە نەھىيلىرىگە رىئايە قىلىش كىشى ئەمىرلەرنىڭ گۈزەللىكىنى ۋە نەھىي قىلىنغان، چەكلەنگەن نەرسىلەرنىڭ يامانلىقىنى چۈشىنىپ يېتىدۇ. ئاللاھنىڭ ئەمىر ۋە نەھىيلىرىگە رىئايە قىلغان كىشى ئەمىرلەرنىڭ گۈزەللىكىنى ۋە نەھىي قىلىنغان، چەكلەنگەن نەرسىلەرنىڭ يامانلىقىنى چۈشىنىپ يېتىدۇ. ئىشلىرىنىڭ توغرا خاتاسىنى بىلىپ قىلىدۇ. ئىززەتلىك ۋە شەرەپلىك بولىدۇ. ھەر نەرسىگە ھالاللار ۋە ھاراملار دائىرىسىدە قارىغاچقا، ئاسانلىقچە يامان ئەھۋالغا چۈشۈپ قالمايدۇ. مانا بۇ ئاساسىي پاراسەتتۇر. ئۇنداق كىشى شۇنداق بىر ھالغا كېلىدۇكى، ئاللاھنىڭ ئەمرىگە زىت نەرسىلەرگە قۇلاق سالمايدۇ ۋە كۆزىنى يۇمۇۋالىدۇ. ئاللاھ ياخشى كۆرىدىغان نەرسىلەرنى تۇتىدۇ ۋە ئاللاھ ياخشى كۆرىدىغان تەرەپكە ماڭىدۇ. مۆمىننىڭ پاراسىتىدىن ساقلىنىڭلار، چۈنكى ئۇ ئاللاھنىڭ نۇرى بىلەن قارايدۇ، دېگەن ھەدىسنى مانا مۇشۇنداق چۈشىنىش كېرەك. گۇناھكار مۇسۇلمانلار بۇلارنى كۆرەلەيدىغان ئەھۋالدا ئەمەس. ئۇلارنىڭ گۇناھتىن زوق ئېلىشلىرى ئاللاھنىڭ ئەمىرلىرىنى ئورۇندىماسلىقتىن بىئاراملىق ھېس قىلماسلىقلىرى بۇ سەۋەبتىندۇر. لېكىن پاراسەتنىمۇ ھەددىدىن زىيادە يوغىنىۋېتىشقا بولمايدۇ. بىر كىشىنىڭ ئىنتايىن پەزىلەتلىك بولۇشى ئۇنىڭ كۆز قارىشىنىڭ توغرا ئىكەنلىكىنى ئىپادىلىمەيدۇ. پەيغەمبىرىمىز بىلەن مۇناسىۋەتلىك تۆۋەندىكى ھادىسىلەر زەنجىرى بۇ توغرىدا بىزگە يېتەرلىك دەلىلدۇر. مەدىنىگە ئەبۇ سۇپيان باشچىلىقىدا بىر تىجارەت كارۋىنىنىڭ شامدىن كېلىۋاتقانلىق خەۋىرى يېتىپ كەلگەن ئىدى. كارۋاننىڭ ئىزىغا چۈشۈش ئۈچۈن پەيغەمبىرىمىز بىر بۆلەك مۇسۇلمان بىلەن يولغا چىقتى. بۇ ئەھۋالدىن خەۋەر تاپقان مەككىلىكلەر كارۋاننى قوغداش ئۈچۈن قوشۇن ئەۋەتتى. ئاللاھ كارۋاننى ياكى مەككە قوشۇنىنى مۇسۇلمانلارغا بېرىدىغانلىقىنى ۋەدە قىلدى. مۇناسىۋەتلىك ئايەت مۇنداق. ئەنفال سۈرىسى 8-سۈرىنىڭ 7-ئايىتىدە، مەزمۇنىدا، ئۆز ۋاقتىدا ئاللاھ سىلەرگە ئۇ ئىككى گۇرۇھتىن بىرىنى، بۇ چوقۇم سىلەرنىڭ بولىدۇ دەپ ۋەدە قىلغان ئىدى. سىلەر قورال-ياراغسىز ۋە كۈچ-قۇۋۋەتسىز بولغىنىنىڭ سىلەرنىڭ بولۇشىنى ئارزۇ قىلاتتىڭلار. ئاللاھ سۆزلىرى بىلەن ھەقنى ئۈستۈن قىلىشنى ۋە كاپىرلارنى يىلتىزىدىن قۇرۇتۇشنى ئىرادە قىلاتتى. ئاللاھ ئۇرۇشتا دۈشمەنگە قارشى مۇنۇ ئۆلچەمنى قويغان: ئەگەر ئۇلارنى ئۇرۇشتا تۇتۇۋالساڭ، ئۇلارنى شۇنداق بىر تارقىتىۋەتكى، ئارقىلىرىدىكىلەرمۇ تارقىتىۋېتىلسۇن. شۇنداق قىلساڭ، ئەقىل تېپىشى مۇمكىن. ئەنفال 8-سۈرىنىڭ 57-ئايىتى. ئۇندىن باشقا يەنە بىر ئايەتتە، سۈرە مۇھەممەد، 47-سۈرىنىڭ 4-ئايىتىدە، جەڭ مەيدانىدا كاپىرلار بىلەن ئۇرۇش قىلغان چېغىڭلاردا، ئۇلارنىڭ بويۇنلىرىغا ئۇرۇڭلار. ئاخىرى ئۇلارنى يېڭىپ، قارشىلىق كۆرسىتەلمەيدىغان ھالەتكە كەلتۈرگەن چېغىڭلاردا، ئۇلارنى ئەسىر ئېلىپ، چىڭ تۇتۇڭلار. ئاندىن ئۇلارنى يا بەدەلسىز قويۇپ بېرىڭلار، ياكى پىدىيە ئېلىپ قويۇپ بېرىڭلار. ئۇرۇش ئۆزىنىڭ ئېغىر يۈكلىرىنى تاشلىغانغا قەدەر شۇنداق قىلىڭلار. بۇ ئىش مانا مۇشۇنداقتۇر. ئەگەر ئاللا خالىسا ئىدى، ئۇلاردىن ئىنتىقام ئالاتتى. لېكىن ئاللا بەزىڭلارنى بەزىڭلار بىلەن ئىمتىھان قىلىدۇ. ئاللا يولىدا ئۆلتۈرۈلگەنلەرگە كەلسەك، ئاللا ئۇلارنىڭ ئەمەللىرىنى بىكار قىلىۋەتمەيدۇ. 47-سۈرە مۇھەممەدنىڭ 4-ئايىتىنى ئوقۇدۇق، قەدىرلىك قېرىنداشلار. بەدر ئۇرۇشىدا مۇسۇلمانلار جان تىكىپ ئۇرۇشۇپ، دۈشمەنگە ئېغىر زەربە بەرگەن، لېكىن ئارقىسىغا چېكىنگەن دۈشمەننىڭ پېيىگە چۈشۈپ قوغلىمىغان ئىدى. ئۇنىڭ ئۈستىگە ئۇلاردىن قالغان غەنىيمەتنى ۋە بىر قانچە ئەسىرنى ئېلىپ قايتقان ئىدى. ئاللا تائالا بۇ ئىشنى ئەيىبلەپ، مۇنۇ ئايەتنى نازىل قىلدى. ئەنفال سۈرىسى 8-سۈرىنىڭ 67، 68-ئايىتىنى ئوقۇيمىز. مەزمۇنى، تەرجىمىسى: ھېچبىر پەيغەمبەر ئۇرۇش مەيدانلىرىدا تولۇق زەپەر قازانمىغۇچە ئەسىر ئېلىش ھەققىگە ئىگە ئەمەس. سىلەر دۇنيانىڭ ئۇششاق-چۈششەك نەرسىلىرىنى ئىرادە قىلىسىلەر. ئاللا ئاخىرەتنى ئىرادە قىلىدۇ. ئاللا غالىبتۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئەگەر ئاللاھنىڭ بۇرۇن يازغان بىر ھۆكمى بولمىسا ئىدى، ئالغان نەرسىلىرىڭلار تۈپەيلىدىن سىلەرگە چوڭ بىر ئازاب يېتەتتى. 67، 68-ئايەت، سۈرە ئەنفال. ئاللاھ ۋەدىسىدە تۇرۇپ، مۇسۇلمانلارنى غالىب قىلدى. لېكىن پەيغەمبىرىمىز دۈشمەننى قوغلىسا ئىدى، ئۇدۇل مەككىگە كىرىپ كېتەتتى ۋە دۈشمەننىڭ يىلتىزىنى قۇرۇتاتتى. دېمەككى، بىلىمى ۋە پەزىلىتى قانچىلىك يۇقىرى بولۇشىدىن قەتئىينەزەر، ھەر كىشى خاتالىشىشى ۋە خاتا ئىش قىلىشى مۇمكىن. ئەھۋال شۇنچىۋالا روشەن تۇرۇقلۇق، سىلەر بەك ھەددىڭلاردىن ئېشىپ، خىزىرغا ئوخشاش ھادىسىلەرنىڭ ئارقا كۆرۈنۈشىنى كۆرەلەيدىغانلىقىڭلارنى ۋە سىلەرگە قىلىنغان ئېتىرازلارنىڭ مۇسانىڭ خىزىرغا بىلدۈرگەن ئېتىرازلىرىغا ئوخشاش ھادىسىلەرنىڭ ئارقىسىدىكى ھەقىقەتلەرنى كۆرەلمەسلىكتىن بولغانلىقىنى ھېچقانداق ئىلىم ۋە دەلىلگە ئاساسلانماستىن دەۋا قىلىپ تۇرۇۋاتىسىلەر. بۇ باتىل ئېتىقادلارنى قاچان تەرك ئېتىسىلەر؟ دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. شۇنداق قىلىپ، بىز قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن سوپى ئىشانلار بىلەن مۇنازىرىنىڭ، قەدىرلىك قېرىنداشلار، يەنى قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن پروگراممىنىڭ 15-سىدە يۇقىرىدىكى مەزمۇنلارنى، يەنى 22-مەۋزۇ پاراسەت، ئۇنىڭدىن بۇرۇن كەشىف دېگەن مەزمۇنلارنى ئۆگىنىپ ئۆتتۇق. ئەمدى 23-تېما بولغان ئىلھام دېگەن مەزمۇنغا قاراپ باقايلى. ئەگەر ۋاقتىمىز يەتسە، بۇ مەزمۇننى بىرلىكتە ئۆگىنىمىز، جېنىم دوستلىرىم. 23-ئىلھام. ئىلھام ئاللاھنىڭ بەندىسىنىڭ كۆڭلىگە بىر نەرسە پەيدا قىلىشتۇر. پاراسەتمۇ بۇ مەنادا ئىشلىتىلىدۇ. مۇرىت، ئىلھامغا ئىشىنەمسەن؟ باشقىلارغا مۇناسىۋەتلىك بولمىسىمۇ، ئىلھام مەۋجۇت. بايىندىر دەپتۇ. ئىلھامنىڭ بارلىقىدا شەك يوق. ئەگەر ئاللاھنىڭ ئىلھامى بولمىسا، ئىنسانىيەت تەرەققىي قىلالمايدۇ. بارلىق ئىلمىي تەتقىقات ۋە كەشپىياتلار ئاللاھنىڭ ئىلھامى بىلەن بولىدۇ. لېكىن ئىلھام ئىشانلارغا ياكى مۇسۇلمانلارغىلا خاس ئەمەس. كاپىرلارمۇ ئىلھام ئالىدۇ. ئىلھام كەلىمىسى قۇرئان كەرىمدە بىر يەردىلا ئۆتىدۇ. ئاللاھ تائالا مۇنداق دەيدۇ. يەنى 91-سۈرە شەمسنىڭ 8-ئايىتىدىن 9، 10-ئايەتلىرىنى ئۆگىنىمىز. ئاللاھ نەپسكە فۇجۇرنى ۋە تەقۋالىقنى ئىلھام قىلدى. نەپسىنى پاكلىغان كىشى ئەلۋەتتە مۇرادىغا يېتىدۇ. نەپسىنى بۇلغىغان كىشى ئەلۋەتتە زىيان تارتىدۇ. يەنى بۇنىڭدا ئىلھامنىڭمۇ بىر قانچە خىل شەكلىنى چۈشىنىپ ئۆتىدىكەنمىز. ئا شەكلى ئىسيانكارلىقنى ئىلھام قىلىش. ئىسيانكارلىق كىشىنىڭ ئاللاھقا، ئىنسانلارغا ۋە يا ئۆزىگە قارشى خاتا مۇئامىلە قىلىشىدۇر. بۇنداق كىشى ھەم ئىسيان قىلىشتىن ئىلگىرى ھەم كېيىن بىئاراملىق ھېس قىلىدۇ. بۇ ئىچكى بىئاراملىق ياكى ۋىجدان ئازابى دېيىلىدۇ. يۈسۈپ ئەلەيھىسسالامنى زۇلەيخادىن يىراقلاشتۇرغان بۇرھان، يەنى روشەن دەلىل، ئاللاھنىڭ نەپسكە ئىسيانكارلىقنى ئىلھام قىلىشى بولسا كېرەك. يۈسۈپ سۈرىسىنىڭ 24-ئايىتىدە مۇنداق دېيىلىدۇ. مەنىسى، ئايال يۈسۈپكە مايىل بولدى، رەببىنىڭ بۇرھان، روشەن دەلىلىنى كۆرمىگەن بولسا، يۈسۈپمۇ ئۇنىڭغا مايىل بولغان بولاتتى. ئىنسان گۇناھ بىلەن يۈزمۇيۈز كەلگەندە ئاۋۋال چۆچۈيدۇ. ئاندىن يا ۋاز كېچىدۇ ياكى گۇناھقا پاتىدۇ. ئىنساننى چۆچۈتكەن بۇ نەرسە ئاللاھ تائالانىڭ ئەنە شۇ نەپسكە يامانلىقنى ئىلھام قىلىشىدۇر. رەھمىتى چەكسىز رەببىمىز بۇ ئىلھامى بىلەن گۇناھ قىلماقچى بولغان كىشىگە ئەڭ ئاخىرقى قېتىم ئاگاھلاندۇرۇش بېرىپ، ئاسىيلىققا كىرىۋاتىسەن، دىققەت قىل، دېگەن بولىدۇ. ئاسىيلىق قىلغاندىن كېيىنمۇ بىر خىل روھىي بىئاراملىق بېرىش ئارقىلىق كىشىنى تەۋبە قىلىشقا ئۈندەيدۇ. بۇ چۆچۈشنىڭ مۇسۇلمان بولمىغان ئىنسانلاردىن بولىدىغانلىقىنى تۆۋەندىكى ئايەتلەردىن چۈشىنىۋالالايمىز. ئاۋۋال ئايەتلەرنىڭ نازىل بولۇشىغا سەۋەب بولغان ۋەقەگە قاراپ ئۆتەيلى. مۇھەممەد ئەلەيھىسسالامغا ئەرزىيەت يەتكۈزگەن ئەبۇ جەھىل، ئەبۇ لەھەب، ئەبۇ سۇفيان، ۋەلىد ئىبنى مۇغىرە، نەزىر ئىبنى ھارىس، ئۇمەييە ئىبنى خەلەف ۋە ئاس ئىبنى ۋائىل قاتارلىق مۇشرىكلار بىر يەرگە جۇغلىشىپ مۇنداق دېيىشتى: ھەج مەۋسۇمىدا ئەرەب ھەيئەتلىرى كېلىپ، بىزدىن مۇھەممەد توغرىسىدا سوئال سورىشىدۇ. ھەر بىرىمىز ئوخشىمىغان جاۋاب بېرىمىز. بىرىمىز ساراڭ، يەنە بىرىمىز كاھىن، يەنە باشقا بىرىمىز بولسا شائىر دەيمىز. جاۋابلار پەرقلىق بولغانلىقتىن، ئەرەبلەر بۇلارنىڭ ھەممىسى خاتا ئىكەن، دەپ يەكۈن چىقىرىدۇ. كېلىڭلار، مۇھەممەدكە بىرلا ئىسىم بېرىش ئۈچۈن بىر پىكىرگە كېلەيلى. ئۇلارنىڭ ئىچىدىن بىرى، ئۇ شائىردۇر، دېدى. ۋەلىد ئىبنى مۇغىرە، مەن ئۇبەيد ئىبنى ئەل ئەبراس ۋە ئۇمەييە ئىبنى ئەبىسسالتنىڭ شېئىرلىرىنى ئاڭلىغان ئىدىم. بۇنىڭ سۆزى ئۇلارنىڭكىگە ئوخشىمايدۇ، دېدى. يەنە بىرى، ئۇ كاھىندۇر، دېدى. ۋەلىد، كاھىن دەپ كىمگە ئېيتىلىدۇ؟ دەپ سورىدى. ئۇلار بەزىدە راست، بەزىدە يالغان سۆزلىگەن كىشىگە دېيىشتى. ۋەلىد ئىبنى مۇغىرە، مۇھەممەد ئەسلا يالغان گەپ قىلىپ باقمىدى، دېدى. يەنە بىرى بولسا، ئۇ ساراڭدۇر، دېدى. ۋەلىد، كىمگە ساراڭ دېيىلىدۇ؟ دەپ سورىدى. ئۇلار، ئىنسانلارنى قورقۇتىدىغان كىشىگە، دەپ جاۋاب بېرىشتى. ۋەلىد، ھازىرغىچىلىك ھېچكىم مۇھەممەد تەرىپىدىن قورقۇتۇلمىدى، دېدى. ئاندىن ۋەلىد ئورنىدىن تۇرۇپ ئۆيىگە كەتتى. سورۇندىكىلەرنىڭ ھەممىسى ۋەلىد ئىبنى مۇغىرە دىن ئالماشتۇردى، دېيىشتى. ئەبۇ جەھىل دەرھال ئۇنىڭ يېنىغا بېرىپ، ساڭا نېمە بولدى؟ قۇرەيش سەن ئۈچۈن ئىئانە توپلىدى. ئۇلار سېنىڭ ئېھتىياجلىق بولغانلىقىڭ تۈپەيلى دىنىڭنى ئۆزگەرتكەنلىكىڭدىن گۇمان قىلىشىۋاتىدۇ، دېدى. ۋەلىد مۇنداق دېدى: مەن ئۇنىڭغا ئېھتىياجلىق ئەمەس، لېكىن مۇھەممەد توغرىسىدا ئويلىدىمكى، ئۇ سېھىرگەرمىكىن دەيمەن. چۈنكى سېھىرگەر ئاتا بىلەن بالىنى، قېرىنداش بىلەن قېرىنداشنى، ئەر بىلەن ئايالنى بىر-بىرىدىن ئايرىۋېتىدۇ. شۇنىڭ بىلەن ئۇلار ئۇنىڭغا، يەنى مۇھەممەد ئەلەيھىسسالامغا سېھىرگەر دېگەن لەقەمنى قويۇش توغرىسىدا ھەمپىكىر بولۇشتى. ئاندىن تاشقىرىغا چىقىپ، مەككە كوچىلىرىدا يۇقىرى ئاۋاز بىلەن توۋلاشتى. خەلق جۇغلاشقان ئىدى. ئۇلار مۇھەممەد ھەقىقەتەن سېھىرگەردۇر دېدى. بۇ سۆزنى ھەممەيلەن ئاڭلىدى. خەلق ئارىسىدا ئەكس سادا پەيدا بولدى. بۇ ئاللاھنىڭ ئەلچىسى مۇھەممەد ئەلەيھىسسالامغا بەكمۇ ئېغىر كەلدى. ئۆيىگە قايتتى ۋە ئۈستىنى كىيىم بىلەن يۆگىدى. شۇنىڭ بىلەن مۇددەسسىر سۈرىسى نازىل بولدى. ۋەلىد ئىبنى مۇغىرەنىڭ بۇ قارارنى بېرىۋېتىپ، كۆڭلىدە بىئاراملىق ھېس قىلغانلىقى ۋە قىيىن ئەھۋالدا قالغانلىقى كۆرۈنۈپ تۇرىدۇ. چۈنكى ئۇ ئىنتايىن چوڭ ئىسيانكارلىق ئىچىدە ئىدى. تۆۋەندىكى ئايەتلەر بۇنى ئىسپاتلايدۇ. ئۇ ئويلاندى ۋە پىلانلىدى. ئۆلگۈر، قانداق پىلانلىدى؟ ھۇ ئۆلگۈر، قانداق پىلانلىدى؟ ئاندىن كېيىن قارىدى. ئاندىن كېيىن قوشۇمىسىنى تۈردى ۋە چىرايىنى پۈرۈشتۈردى. ئاندىن كېيىن ئارقىسىنى قىلدى ۋە كىبىرلەندى. ئاندىن مۇنداق دېدى: بۇ پەقەت نەقىل قىلىنىپ كەلگەن بىر سېھىردۇر. بۇ پەقەت ئىنساننىڭ سۆزىدۇر. 74-سۈرە مۇددەسسىرنىڭكى 18-ئايىتىدىن 25-ئايىتىگىچە. مۇسۇلمانلىققا قارشى چىققان ھەر كىشى ئىچىدە بىئاراملىق ھېس قىلىدۇ ۋە تىت-تىت بولىدۇ. شۇڭىمۇ خاتا ھەرىكەتلەرنى قىلىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. تەرجىمىسى، 15-سۈرە ھىجرنىڭ 2-ئايىتى. كاپىرلار ئارىسىدا مۇسۇلمان بولغان بولساقچۇ كاشكى دەپ ئارزۇ قىلىدۇ. كاپىرلار داۋاملىق گۇماندا بولىدۇ. بۇ توغرىدا ئاللا تائالا مۇنداق دەيدۇ. 9-سۈرە تەۋبىنىڭ 110-ئايىتى. كاپىرلارنىڭ قۇرغان بىناسى قەلبلىرى پارچە-پارچە بولۇپ كەتكەنگە قەدەر قەلبلىرىدە داۋاملىق بىر گۇمان بولۇپ تۇرىدۇ. بۇ گۇمان، يەنى بۇ گۇمان ئاللاھنىڭ ئۇلارغا بولغان شەپقىتى تۈپەيلىدىندۇر. بەزىلىرى بۇ سەۋەبتىن ئەقىل تېپىپ، كىرىپ قالغان ناتوغرا يولىدىن يانىدۇ. گۇناھتىن كېيىن پەيدا بولىدىغان ۋىجدانىي بىئاراملىقمۇ كىشىنى پۇشايمان قىلىشقا ئۈندەيدىغان ۋە تەۋبىگە يۈزلەندۈرىدىغان ئىلھامدۇر. مانا بۇ ئاللاھنىڭ شەپقىتىنىڭ بۈيۈكلۈكىدۇر. ب. تەقۋالىقنى ئىلھام قىلىش. باياتىنقىسى ئىسيانكارلىقتى. تەقۋا نەپسىنى يامانلىقتىن ساقلاش دېگەن بولىدۇ. كىشى ئاللاھقا، ئىنسانلارغا ۋە ئۆزىگە قارشى يامانلىق قىلماسلىقى لازىم. بۇنداق قىلىش ئۇنى دۇنيادا تۆھمەتتىن، ئاخىرەتتە دوزاخ ئازابىدىن ساقلايدۇ. گۇناھلاردىن ساقلىنىپ، ساۋابلىق ئىشلارنى قىلىشنىڭ نەتىجىسى مانا بۇدۇر. ئىنسان تەقۋاغا ئېلىپ بارىدىغان قىلمىشلارنىڭ زوقىنى ئىچىدە ھېس قىلىدۇ. مانا بۇ زوق ئاللاھنىڭ ئىلھامىدۇر. تەقۋاغا ئۇيغۇن ھەرىكەت قىلغانلاردا بولىدىغان ئىچكى ھۇزۇر ۋە ئىرادە ئاللاھنىڭ ئىلھامى بىلەن ۋۇجۇدقا كېلىدۇ. ھەدىس شەرىپتە بۇ مەسىلە ناھايىتى ياخشى ئىزاھلانغان. ۋابىسە ئىبنى مەئبەد مۇنداق دېگەن: مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭ يېنىغا باردىم. ئۇ، ياخشىلىق ۋە يامانلىق ھەققىدە بىر نەرسە سوراش ئۈچۈن كەلدىڭمۇ؟ دېدى. مەن شۇنداق دېدىم. ئاندىن رەسۇلۇللا ئەلەيھىسسالام مۇشتۇمنى تۈگۈپ، كۆكسىگە ئۇردى ۋە ئۈچ قېتىم مۇنداق دېدى: ئى ۋابىسە، نەپسىڭگە مەسلىھەت سال، دىلىڭغا مەسلىھەت سال، ياخشىلىق نەپسكە ۋە دىلغا ھۇزۇر بېغىشلىغان نەرسىدۇر. گۇناھ بولسا نەپستە بىئاراملىق، دىلدا ئىككىلىنىش پەيدا قىلغان نەرسىدۇر. ئىنسانلار ساڭا پەتىۋا بېرىپ، قىلمىشىڭغا توغرا باھا بەرگەن تەقدىردىمۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇنداق دېگەن: سېنى شۈبھىلەندۈرگەن نەرسىنى قويۇپ، شۈبھىلەندۈرمىگەنگە ئۆتكىن. چۈنكى توغرىلىق ھۇزۇر بېرىدۇ، يالغان بولسا شۈبھە ۋە ئىككىلىنىش پەيدا قىلىدۇ. ئىنساننىڭ كۆڭلىگە پەيدا بولغان ھەممە نەرسە ئىلھام ئەمەس. شەيتاننىڭ ۋەسۋەسىسى بولۇش ئېھتىمالىمۇ بار. چۈنكى شەيتان ئىنسانلارنىڭ دىللىرىدا ۋەسۋەسە قىلغۇچى. ناس سۈرىسى، 114-سۈرىنىڭ 5-ئايىتى. چۈنكى شەيتان ئىنسانلارنىڭ دىللىرىدا ۋەسۋەسە قىلغۇچى مەخلۇقتۇر. شەيتان ئاللاھتىن قىيامەت كۈنىگىچىلىك ياشاش ۋەدىسىنى ئالغاندا مۇنداق دېگەن ئىدى. تەرجىمىسىنى ئوقۇيمىز. ئەئراف سۈرىسى، 7-سۈرىنىڭ 16، 17، 18-ئايىتىنى. ئىبلىس مۇنداق دېدى: سەن مېنى ئازدۇرغانلىقىڭ ئۈچۈن، مەن چوقۇم ئۇلار ئۈچۈن سېنىڭ توغرا يولۇڭدا ئولتۇرىمەن. ئاندىن كېيىن چوقۇم ئۇلارغا ئالدىلىرىدىن، ئارقىلىرىدىن، ئوڭلىرىدىن ۋە سوللىرىدىن كېلىمەن. ئۇلارنىڭ كۆپچىلىكىنى شۈكرى قىلغۇچى كۆرمەيسەن. ئاللا، چىق ئۇ يەردىن، ھو ئىپلاس قوغلاندى. ئۇلاردىن كىم ساڭا ئەگەشسە، جەھەننەمنى ھەممىڭلار بىلەن تولدۇرىمەن، دېدى. شەيتان بۇ ھوقۇق بىلەن پەيغەمبەرلەردىن تارتىپ ھەممە كىشىگە سۈركىلىدۇ ۋە ئۇلارنى خاتا قىلمىشلارغا يۈزلەندۈرۈشكە تىرىشىدۇ. ئاللا تائالا مۇنداق دەيدۇ. ھەج سۈرىسى 22-سۈرىنىڭ 52-ئايىتى. شەيتان، بىز سەندىن ئىلگىرى ئەۋەتكەن ھەر رەسۇل ۋە ھەر نەبىنىڭ قىلغان ئارزۇسىغا ۋەسۋەسە سالدى. لېكىن ئاللا شەيتان سالغان ۋەسۋەسىنى بەربات قىلىپ، ئۆزىنىڭ ئايەتلىرىنى مۇستەھكەملىدى. ئاللا بىلگۈچىدۇر، ھېكمەت بىلەن ئىش قىلغۇچىدۇر. ئىلھام بىلەن ۋەسۋەسىنى بىر-بىرىدىن ئايرىش ئۈچۈن كۆڭلىمىزگە پەيدا بولغان نەرسىنى ئاللانىڭ ئەمىر ۋە نەھىيلىرى جەھەتتىن تەكشۈرۈپ كۆرۈشىمىز لازىم، قەدىرلىك قېرىنداشلار. نەپسى مۇلھەمە دېگەن مانا شۇدۇر. مۆمىن بولسۇن، كاپىر بولسۇن، ھەممە ئادەمنىڭ نەپسى نەپسى مۇلھەمەدۇر. ئاللا ئۇنىڭغا ئىسيانكارلىقنى ۋە تەقۋادارلىقنى ئىلھام قىلىدۇ. مورت دەپتىكى، ئىسيانكارلىق ۋە تەقۋادارلىقتىن باشقا بىر ئىلھام بولمامدۇ؟ بايندىر، ئەلبەتتە بولىدۇ. ئاللا ئىنساننىڭ دىلىغا نۇرغۇن نەرسىلەرنى پەيدا قىلىدۇ. بۇ مەسىلىگە مۇناسىۋەتلىك ئايەتلەر ۋەھىي بۆلۈمىدە ئۆتكەن ئىدى. بۇمۇ مۆمىن، كاپىرنى ئايرىماستىن ھەممە ئىنساندا بولىدۇ. شائىر ۋە كەشپىياتچىلار بۇنىڭغا مىسال بولالايدۇ، دەپتۇ، قەدىرلىك قېرىنداشلار. بۈگۈنكى 15-سان قۇرئان نۇرى ئاستىدا تەرىقەتچىلىككە نەزەر دېگەن مەزمۇندا مەن مۇشۇنچىلىك مەزمۇننى سىلەر بىلەن ئورتاقلاشتىم. كېيىنكى سائەتلىك 16-قۇرئان نۇرى ئاستىدا كىتاب ئوقۇش پروگراممىمىزدا 16-ساندا تەرىقەتچىلىككە نەزەر، سوپى ئىشانلار بىلەن مۇنازىرىنىڭ داۋامىنى ئۆگىنىمىز. ئاللاھنىڭ ئۆزىگە ئامانەت بولۇڭلار. ئەسسالامۇ ئەلەيكۇم ۋە رەھمەتۇللاھى ۋە بەرىكاتۇھۇ.